جي ميلي ۾ هر شخص اڪيلو آ. هڪ هٿ ۾ ٽفن آ، ٻئي هٿ ۾ ٿيلهو آ. پيءُ به ٽينشن، ماءُ به ٽينشن، ٻار به ٽينشن، زال به ٽينشن، آفيس ٽينشن، پاڙي وارو ٽينشن، مٿان وري هي وڏو انفليشن. رک چپن تي مرڪ تون پيارا، ڀائو آيو ڀاڀي آئي. کل ٽهڪ ڏي کل تون سهڻا، جهوم گڏ ڇا مستي چائي. ڪت ڪتائي ڪت ڪتائي، ملي ڪيون توکي ڪت ڪتائي. ٿورو جهومايون ٿورو کلايون، اچ ته ملي ڪيون ڪت ڪتائي. ڪت ڪتائي ڪت ڪتائي، توکي ملي ڪيون ڪت ڪتائي. ٿورو نچايون ٿورو کلايون، اچ ته ملي ڏسون ڪت ڪتائي. مصيبت. مصيبت نه، وڏي مصيبت. وڏي نه، ڏاڍي وڏي مصيبت. ڄڻ سرڪار کاڌي تي ٽيڪس لڳائي ڇڏيو هجي. هن کان به وڏي مصيبت، شهر جون سڀ ڇوڪريون شهر ڇڏي پئي وڃن. اڙي چپ ڪيو، ائين مثال ڏئي ڪري مصيبت جو ريٽ نه ڪيرايو. هيء ته ايڏي وڏي مصيبت آهي ڄڻ ٽاٽا برلا، بل گيٽس ۽ امباڻي مون کان بزنس ڪرڻ جي صلاح وٺڻ آيا هجن ۽ بابي مون کي پٽاٽا وٺڻ لاء ٻاهر موڪلي ڇڏيو هجي. ڇا ٿيو؟ ڪجهه نه، مان انڊيا جي باري ۾ سوچي رهي هئس. انڊيا جا ڪيڏا نه خراب ڏينهن هوندا جو ٽاٽا، برلا، امباڻي سڀ کان وڌيڪ فلاپ ماڻهن کان صلاح وٺن. پنهنجي گهوٽ کي فلاپ ٿي چئين؟ اهو سيکاريو آهي تنهنجي مائٽن؟ منهنجي مائٽن ته سيکاريو ته اگر ڪو چرچو ڪري ته ان تي کلجي ۽ توهان ته هيڏو وڏو چرچو ڪيو، ٽاٽا، برلا، امباڻي توهان کان صلاح وٺندا، مان کليس. هاڻي کلڻ جو نه روئڻ جو ٽائيم آهي. پنهنجي جهڳڙي ۾ وسري ويو ڇا ته بابا اڄ ڪنهن يوگي بابا کي وٺي اچڻ وارو هو. الائي بابا ڪهڙي يوگي بابا کي وٺي ايندو. ٻئي ملي ڪري اسان جو جيئڻ حرام ڪري ڇڏيندا. اڳئين ڀيري به بابا الائي ڪهڙي بابا گهوٽاليشري کي وٺي آيو هو. اسان جي زندگي حرام ڪري ڇڏيائين. اصل گڙٻڙ گهوٽالو ڪري ڇڏيائين زندگيء ۾. مون کي چوندو هو هن پلان ۾ هي غلط آهي، هي اکر غلط آهي، هي سڀ غلط آهي. اصل غلط غلط چئي ڪري منهنجا سپر هٽ پلان به فيل ڪري ڇڏيائين. توهان جو ته به حال سٺو هو. مون کي چيائين منهنجي مٿان راهو، ڪيتو، شني، منگل سڀ پيا ڦرن. اٺن ڏينهن لاء ڇوڪرين ڏسڻ جي پابندي لڳائي ڇڏيائين. ڇا ته بابا هو. لنبا کليل وار، مٿي تي ڪارو تلڪ، گلي ۾ ردراڪش جي مالا، ڳاڙهيون ڳاڙهيون اکيون ۽ شڪل امريش پوري، قادر خان، شڪتي ڪپور، گلشن گروور، سڀني جي ٿوري ٿوري اوڌر وٺي ڪري ٺاهي هجئين. ڪيڏو خطرناڪ بابا هو. مون کان به الائي ڪهڙا ڪهڙا ورت رکائڻ لڳو. گهوٽ جي نالي سان تيکا چئو، سهري جي نالي سان کٽا چئو، سس جي نالي سان ميٺا چئو. اهو ته ڇڏيو، هو پاڙي وارو ڪيسواڻي، ان جي نالي سان به ورت. ها؟ تو ڪيسواڻي نالي سان ورت رکيو؟ اهو ڇڏيو، اڄ وري نئون بابا اچڻ وارو آهي. اهو ٻڌي منهنجي ته بک ئي مري وئي آهي. پوين ڏهن منٽن کان صرف 20 ڄمون کاڌا آهن. اڳئين بابا جيئن راڙن ڪيو، هاڻي هي الائي ڇا ڪندو. سوچي ئي ڊپ ٿو لڳي. خير هاڻي ته سڀ گرو بابا جي هٿ ۾ آهي. اجهو بابا جو سڏ آيو ۽ اسان جي رهيل کيل آزادي به ختم. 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 ته مون جيڪي ڪجهه چيو، اهو توهان سڀني چڱيء طرح سمجهيو نه؟ جي ڊيڊ! ڊيڊ؟ اڙي مان هيڏو سارو ڇهن فوٽن جو تنهنجي سامهون جيئرو جاڳندو بيٺو آهيان ۽ تون مون کي ڊيڊ ٿو چئين؟ گهڻا ڀيرا سمجهايو ٿي مانء ته مون کي ڊيڊ نه پر بابا ڪري سڏيندا ڪيو. هي آهن منهنجا پٽ، جيئري جاڳندي پيء کي مارڻ لاء تيار ٿي بيٺا آهيو. هاڻي توهان هتي ئي چپ چاپ بيٺا رهو. مان ٻاهر وڃي هنن کي اندر وٺي ٿو اچان. هو جيئن ئي اندر اچن، توهان سڀئي شرڌا سان پيري پئي هنن کان آسيس وٺجو. ڪا بدتميزي نه ڪجو. للو، خاص ڪري تون، خبردار جيڪا بي ادبي ڪئي اٿئي. ٺيڪ آهي؟ بيهو هتي، مان هنن کي وٺي ٿو اچان. هي آهن ديوي ٽينشن مڪتي ماتا. هنن جي مهما اپرمپار آهي. دولت، للو، للو، رهيو للو. اچو، اچي ماتا کان آسيس وٺو. اڄ کان تنهنجي هر پلان ۾ تنهنجا پئسا ڪونه ويندا، سدائين ٻين جا پئسا ٻڏندا. وات بند ڪر للو. اڄ کان توکي ڇوڪرين جي مار گهٽ پوندي. بنداس فلرٽ ڪر. هاڻي کان ئي شروع ڪيون؟ چيو مين گهٽ پوندي، هتي گهڻي پوندي. مار. توکي آسيس ڪونه کپي. شل تنهنجو هاضمو مضبوط ٿئي. لڪڙ پٿر جيڪي به کائين، سي سولائيء سان هضم ٿي وڃن. سڀاڳي ماتا، سڀاڳي کي به آسيس ڏيو. شل تنهنجو هر ڪم سولائيء سان ٿي وڃي. ٿي ويو، سڀ ڪم ٿي ويو. باسڻ به ملي ڇڏيائين. ٻڌ، ڪلهه ڪپڙا اڌ ۾ ڇڏي وئي هئينء. سڀاڳي، هيء ڪم واري مائي ناهي، هيء مان آهي. مان ئي ڪم واري مائي، خبر آهي؟ سڀاڳي، تون سمجهين نٿي. ماتا ٿڪجي پيا آهن، هنن کي آرام جي سخت ضرورت آهي. اچو ماتا، اچو. براجو ماتي، براجو. توهان سڀئي هتي ڇو آيا؟ مون توهان کي چيو نه، ماتا کي آرام ڪرڻو آهي. وڃو. اڄ جي رات ماتا هتي ئي رهندي. بس اڄوڪي رات؟ مان، تان هفتو ته گڏ رهون. تون چنتا نه ڪر للو. مان هڪ ئي رات ۾ توهان سڀني جو ڪلياڻ ڪري ڇڏيندس. جيڪا به ڏکيائي اچڻي هوندي، سا پري ٿي ويندي. ڏکيائي؟ هن گهر تي ڪي ڏکيائيون اچڻ واريون آهن ڇا؟ توهان چنتا ڇو ٿا ڪيو؟ هاڻي مان اچي وئي آهيان ته ڏکيائيون ڪٿان اينديون؟ بس انهن ڏکيائين کي پريان رکڻ لاء توهان کان هڪ قرباني گهرجي. قرباني؟ ڪهڙي قرباني گهرجيو ماتا؟ توهان حڪم ڪريو، مان توهان لاء سئو قربانيون ڪرڻ لاء تيار آهيان. توهان چاهيو ته هيء منهنجي نونهن، هيء کائڻ بند ڪري ڇڏيندي. هي منهنجو پٽ دولت، هي پنهنجي خالي دماغ جو دروازو بند ڪري ڇڏيندو. هي للو دنيا جي سڀني ڇوڪرين کان رکڙي ٻڌائي ڇڏيندو. ۽ مان پنهنجي ڌيء ليزيء کي به فون ڪري چئي ٿو ڇڏيان ته هوء سلوار ڪرتو ئي پائيندي. ۽ ٻه چوٽيون ڪري ربن ٻڌي گهمندي ۽ هميشه سنڌيء ۾ ئي ڳالهائيندي. توهان ڏٺو نه ماتي، هي سڀ توهان جي لاء اهي قربانيون ڪرڻ لاء تيار آهن. پر هن ڀيري بليء جو ٻڪرو هي سڀ ڪونه ٿيندا. قرباني توهان کان کپي. مون کان؟ ها ها، مان پنهنجا ٻئي پٽ قربان ڪرڻ لاء تيار آهيان. توهان صرف حڪم ڪريو، توهان کي ڪهڙو کپي؟ هي ڪم چور يا هي فلاپ؟ اڃا دنيا جا اهڙا خراب ڏينهن ڪونه آيا آهن جو باندر ۽ ڏيڏرن کان قربانيون وٺبيون. تون ڊڄ نه، پئسن جي ڳالهه ڪانهي، قرباني کپي تنهنجي آواز جي. يعني توهان کي منهنجو آواز کپي؟ ڇو ڪوئي گانو ٻانو رڪارڊ ڪرائڻو آهي ڇا؟ رڪارڊ ڪرڻو ڪانهي، رڪارڊ بند ڪرڻو آهي. توکي هاڻي کان چوويهن ڪلاڪن لاء وات مان هڪ لفظ ڪونه ڪڍڻو آهي. ڇا؟ اهو تنهنجو آخري لفظ هو. خبردار، هڪ اکر ٻيو نڪتو، مصيبتن جو پهاڙ ٿو ٽٽي سگهي. هاڻي ايڪانت. وڃو، پوء اڪيلي ۾ مان توهان جو ڪم تمام ڪندس. ماتا! ماتا! ماتا، توهان کي ته آلريڊي سڀ خبر آهي. پرينڪا بنا منهنجي زندگي اڌوري آهي. الائي مس چوپڙا مان مسز ڪتاني ٿي سگهندي يا نه، پر منهنجي هڪ خواهش آهي ته مان ان جي لاء هڪ مندر ٺارايان ۽ مندر ۾ پرينڪا جي سنگ مرمر جي مورتي هجي. جي هوء مون کي نه ملي ته مان 24 ڪلاڪ هن جي ياد ۾ لين رهندس. بس ماتا، ٻيو ڪجهه نه کپي. خرچ. خرچ. خرچ اڍائي لک. اڍائي لک؟ ڏٺو ماتا، ڪهڙا ٻار پيا آهن منهنجن ڪرمن ۾. ڏس ڪيڏو نه پيار آهي تنهنجي ڊيڊ کي تنهنجي لاء. چئي پيو تنهنجي هر اڇا سندس اکين تي. نه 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 نه. وڃ عيش ڪر ڇا آهي ڳالهه ۾. ڇا؟ Dad dad you are great Mata you are super super great. چئو پٽ ڪهڙو ڪشٽ آهي توکي. جئه ٽينشن مڪت ماتا. ماتا توهان جي ڪرپا سان منهنجي دماغ ۾ هڪ نئون ۽ گرما گرم پلان آيو آهي. مان. ڪٽ it short. رقم. هڪ لک روپيو. هيٺ تئي منهن آ، هوندو تئي منهن ۾. ڏس ڇا ٿو چئي هي ٻالڪ. سڀ سمجهه ۾ اچي ٿو، ڇا ٿو چوڻ چاهي. تون ڪونه سمجهين دولت. چئي ٿو منهنجي پٽ کي هڪ لک ڪيئن پورو پوندو. 5 لک، 5 لک ٿو ڏئي. عيش ڪر. ٽينشن مڪتي ماتا زنده آباد ٽينشن مڪتي ماتا زنده آباد زنده آباد ٽينشن مڪتي ماتا زنده آباد. ٻڌاء پٽ، توکي ڪهڙو سور آهي؟ پيٽ ۾ سور هوندس، جڏهن ڏس ڪجهه نه ڪجهه کائيندي ئي رهندي آهي. پيٽ اٿس ڪي نه کوهه. ماتا، سور ته ايڏا آهن جو توهان کي ڇا ٻڌايان، پر في الحال هڪ وڏو سور آهي منهنجي ڀاء جو. ويچاري جي نوڪري ڇٽي وئي آهي، ان ڪري ته آفيس طرفان مليل ڪوارٽر به ڇڏڻو ٿو پويس. ڪيڏانهن ويندو زال ٻار وٺي؟ دل ته ٿيندي آهي هن کي چوان هڪ مهينو هتي ئي اچي رهي. ڏس پٽ، تنهنجو ساهرو ڪيڏو نه سٺو ماڻهو آهي. چئي رهيو آهي ته هيء دنيا هن مالڪ ٺاهي آهي. ڪير ڪٿي به رهي، گهرائي پنهنجي ڀاء کي پنهنجي فيمليء سان. پوء هتي اچي رهن. بنداس. ماتا، توهان ڌنيه آهيو مان. ماتا، توهان ته اڄ چمتڪار ڪري ڏيکاريو. ٻٻر جي وڻ مان ٻير مليا. جئي هو مان. واهه ڀڳوان، تنهنجا لک لک شڪرانا آهن. جو تو ٽينشن مڪتي مان کي هتي موڪلي ڏنئي. هيء دنيا هن مالڪ ٺاهي آهي. ڪير ڪٿي به رهي، گهرائي پنهنجي ڀاء کي پنهنجي فيمليء سان. پوء هتي اچي رهن بنداس. هيء ته منهنجا سڀ ٽينشن غائب ڪري ڇڏيندي ۽ منهنجا سڪيلڌا پيڪا مون سان گڏ هت رهندا. Thank you, thank you. هيء ٽينشن مان ته هڪدم هٽ آهي. بلڪل منهنجي پلان وانگر. مان چوندو هوس نه ته Sindhi is hope never flop. تون ڪونه سمجهين دولت. چئي ٿو منهنجي پٽ کي 1 لک ڪيئن پورو پوندو. چئي ٿو 5 لک کڻ عيش ڪر. مون کي پڪ هئي ڪير ته ايندو اوتار وٺي ڪري منهنجي اهميت سمجهندو. ۽ منهنجو دنيا ۾ نالو ٿيندو. او پرينڪا، آخر منهنجو سپنو سچ ٿيندو. مان تنهنجي نالي جو مندر ٺاريندس ۽ مندر جي ٻاهر ويهي پرينڪا چاليسا ڪندس. تنهنجي هر اڇا سندس اکين تي. اڍائي لک عيش ڪر. جئي پرينڪا ديوي، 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 جئي پرينڪا ديوي. هاڻي هلو، ٽينشن مان سڀني کي شام جو هيٺ گهرايو آهي. خاص ڳالهه آهي. ها ها هلو مس ته اسان جو سٺو ٽائيم آيو آهي هڪ سيڪنڊ به وڃائڻ نه گهرجي. هلو هلو هلو. توهان جون مصيبتون دور ڪرڻ لاء مان اچي ويس پر اهي دور ئي رهن ان ڪري توهان سڀني کي به ڪجهه ڪرڻو آهي. جيئن گانڌي جي چيو آهي. برا مت ديکو، برا مت سنو، برا مت ڪهو. منهنجا ٻول ٻڌي توهان سڀني سهڻيون شيون ئي ٻڌيون آهن. هن ڳالهائڻ بند ڪيو آهي، ان ڪري برا مت بولو به ٿي ويو. هاڻي توهان سڀني کي برا مت ديکو ڪرڻو آهي. ان لاء هن گهڙيء کان صبح تائين توهان سڀ پنهنجيون اکيون بند رکندا. ڪجهه به ٿي وڃي اکيون ناهن کولڻيون. بس پوء ڏسو اڄ جي رات گذري ۽ سڀاڻي جو سج توهان جو. هي ڀڳوان مان مان پنهنجو ليٽ نائيٽ ڊنر ڪيئن ڪندس؟ خبر ئي ڪونه پوندي ڦلڪو پاڻيء مان پئي ٻوريان ڪي ڀاڄيء مان. پهرين ڦلڪو ته ملي. ڪٿي آهي؟ هي ڀڳوان ڪٿي آهي؟ واهه واهه ماتا اڄ مون کي مست پلان ڏئي ڇڏيو. هڪ نئون پلان. مان انڌن جو اسڪول کوليندس ۽ ماتا ان جو طريقو به ٻڌائي ڇڏيو. انڌن وانگر هلڻ جي پريڪٽس ڪرائي ڪري. واهه جئي ٽينشن مڪت ماتا. دنيا چوندي آهي ته خوبصورتي من جي اکين سان ڏسبي آهي پر مان مان بند اکين سان ٽينشن مڪتي ماتا جي سونهن ڏسندس. ها. هيڏا ٻاوا گهر ۾ وٺي آيس، پر ڪنهن به اکيون بند ڪرڻ لاء ڪونه چيو. هن ماتا الائي ڇو اکيون بند ڪرڻ لاء چيو. اڌ ڪلاڪ کان پاڻيء جو گلاس پيو ڳوليان، پر سمجهه ۾ نه ٿو اچي، رڌڻي ڏانهن وڃان پيو ڪن رڌڻي کان واپس پيو اچان. هي ڀڳوان! الائي ڪڏهن پاڻي ملندو. اڙي ماتا! نه نه چور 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 چور. اهي چور نه آهن، اهي ته ماتا آهي. نه نه هيء ماتا نه آهي، هيء ته ڪم واري مائي آهي. ڇهه مهينا اڳ هن ڪيسواڻيء جي گهر ۾ ڪم ڪندي هئي، اتان به چوري ڪري ڀڳي هئي. اڙي واهه سڀاڳي، اڄ صبح جي ڳالهه توکي ياد ڪونه رهندي آهي ۽ ڇهه مهينا اڳ جي ڳالهه توکي ياد رهجي وئي. تو ته ڪمال ڪري ڇڏيو.